سلام كميتولو زخوركم تملكتي نايزي يوتيوب channel لومون كم تلمود از محورا ميديا هلون ازارارم زلو زعباتات حيزلكم مصي لكم وكت زفتو حزبي هلو يلك تحسب يتخيل جون سقطي ابي اساس يا الله اساس بيزا ختلمن يزولون اساس حرب مخاد اب عصبي اكابو كم زلاو አይጠበቅብኝም ዩኒላተራሊ ደብዳቤ ስለምጽፍልም ከስልጣን በፈቃድ እንዳትወርድ ብሎታል። በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ውጥረት የአፍሪካ ሁለተኛው የዓለም ጦርነት ሊሆን እንደሚችል ተነገረ። በርካታ ሚሳኤሎችና እንዲም ደግሞ ድሮኖችን ከነ ባለሙያቸው በኤርትራ ውስጥ ላይ እንግዲህ ተሸክሽገው ይገኛሉ ተብሏል። እዚአምን ካሎትን አዝ ማሕበራዊ ሚዲያ አዘራረብን ሁሉም ዘለው ዛዕባታት በሓደ ኮይና ክንደሰሚና كمنا مدلونا مسجارنا نزي يوتيوب channel زي أجاش نحرها لهم سبسكرايب مجار بيتسب زي يوتيوب channel كله بتمساسالي لايك مجار زي فيديو زي نبكارو سوات نخذ صح مجارون كيدر السعو زي ترى أيكم حسابي مع أبوتا كومنت أقوم تلي نغزل بمباركس كورة تعذبتي كم أتوقع خلنا حنت حفتنا أبدأ تنبر بأفكار أو مالتهم بسبعة زخونة قدرات بس حنت حفتنا نياسكي بحرن كهاتلو إذا فيديوزيا بلايك جمروا إذا حفتنا قبل على تريو زلهم حدا بعل بيتا مساء زنبر وقعوا نابز تفلي بوتا تصويرهم زلو إنكرلو اتوانا ونقر أنا قنتايو دك أنسيو بتعمي كبراتين دك أنسيو كعيق بمخع خمزي غير كانوا قالن سيتي نبعلت بيت كان أمين كخمزي غير كايو كعدي أيو كان انسخاتكم تمكور سباتيكم سلازي زي بلزب بإهن مهين كفتح زقبو دا أمبر قالن سيتي وقعها زمت سألوت إلن إذا حفتنا زيا كندز معادتو كندز مخارتو كم زيجير هاسي والو توانا ونقر إذا حونا زي قدف تي جنزب نايسب ملسولو ميلاتو إذا حونا بأب سوشيال ميديا مبارك حجي إذ فلت نيرو إذا حونا هزي يلا تصويرو اللي بحالنا أب يدحق نخاتكن كلهم حق زنازل بزح حساب شير ناقو وريركب حفتنا أكبر كونتات زي نسا مسيلات هاسيا وقعوا ولا أكلاتان قزان بتعمي وقاقعوا والو سلازي أودات إحواتنا بيزاخاتكم قبل عديدك أنسيو أمان نمزقون يخون سب كم زولة شكانا قدفو آيات لنصبو أيكونا يخولكم زرالي أبزز لكم مدما زسنين عقادكم إذا أكاونت زي شير كبروا مباركس زغوركم تعذبتي إذا حفتنا بزود وصي حواتني بدل بتعم إذا حزن بز حلفة خمسة عنا تمثالي مدب صريح لكم نيرة حزون تبز حلفة زولكم كدقم لكم ندحر دا أمونجو فقري أمونجو حدار زغونا زي مسمع عند هاليو تأندي كمات زجوبون قدميت مفتاحي ويدما تفلالي خان النع على خهوت ممرح يكاليو كاكم زجر كام بدل السونا حق قصر كاتيو نسهم كم زعينة بدل بتصي حوانينا منهم ترفيولن ندحر دا بحدا تفاعل كاتنبر زي تخل طوانكا تفلالي خانن على خيوت من باري إكادي زود مدقتك على الفيدالي باركس كورة تعزبتي أوزغا أبزغصل أتي أموقع حزاءات وحسابات شويتو داسي أبزح الساعات أبي كوزتصر كمزلو مالتون أبتحت حق خمزلو كلها نفقط حقيو انتهي سلازباليو أبتحت كوزتصر وعيلو بزحات حسابات شير قبر نيريو بوليتيكاو الرأي أون تملكتي يمحلال في نيريو اسكي كاواتهم حدا انجا بلخاريكم بحدا نكهازل مودا يخلو يوم هزو من كساس يخلو يوم قلما اللي بهالترخ تزانتاسو سون تلف التشبه يعني أنا هزبي كتميو هزبي أسيرهم كحزو هزبي بسنداين مداريان حانقهم كحزو خعفنو خصقونم باي هزو وديو متحابيرو ناب صبق نغار كوصحو كسغرو وكع مسوات قنسو كساره قنسو انا رئي فلت بناي اكسبريس سو خونه بتግራይ نيو هلا يعني ترديخن كم تقدم 5-6 عامات النبره ما ترى إلى يفلت دارج أنا بأفتناهنا هيوت زمانس رينا إلى يفلت المسل نهزب من قناع نايمن إسأي موبيلايزيشن بق معلت ما نم كي جدد سب يو خيرو تواجي أجزاء الواجع خفيل تكوز السو تحيل السو ت منطقة خاوس ندحر حنشش كايو السوق حنشش ندحر كيلو حواحد هذا كله اللي هاونا هي نجارات مو الآن أسرن حملة فعلا رجعتني تردي خان كافت قدم أفتم خاتك زي اللي تأكل اللي تهانس حيلي نايمكل خال حيلي تدي فينلاند وعى كون لعل تجراي كتهانس بطعم اللي خابده مخنا بطعم أيدي اللي خونه نايو حق كوز لله نايو حق فوت يفقد له فرمن إسأني رفت ساعات نص كاس حنشوم معه تردي خان نص كاس حزق خلت سلسة سراويت كيرم بتين معه سلازي تا بحتى والمدام صايح حسب مبتان هزم مسقاي هزم عفان تلي خوينو هزو الديوم ناو الحاشا نجر كساجرو
أنا يرأخوي بكون الشنبار كورات تملكتي شويت وداسي حونا تزقلص حساب كم تتخطط لكم يمثل أبز تزارو أبزي زقلص حساب من معينة جيجا يقولون زي رؤي زخونة حسابي مالت أبز حز ساعات تقرأي فحبتن أتيانيا بوليتيكانيات مهارات كمون جنرالات كمون سراويت بتنتني لني أبز حز ساعات كأمو من سي أفتعدي مهور حيلي يلن من سي كافتعدي وزيو أبكاري عدق نبر يمن الله مهنياتو أوشت أمزلو أجمع فتحو كرادة بزي مخالومي سلزي نشوي تحاونا مواز يفترلو يا بزجت أمي كلنا دمتهم كانوا فتحوا كانوا يجبأ زول ملأتي كحل في دلي شو بقى كرة تلتي ممهرن تنتاني بوليتيكان ممهر أورها أوين ميديا قريبو بزعبها هلو كنتات تجرين كمون زوانا زني كنتات يتنتنو لسكيب حدا وين أنكاتل تجري مسكروا السلام زد الحزبيو كل حزب سلام زد الحزبيو وكل كم حزبي مغنياتو وقت فتو حزبي هلو الكخت حسب يتغلب ناوجن وقت نزاتو حزبي بناي مهرحتو بهرن دليتن بوليتيكاوي سؤناني سو تجري حزي بفلاي كافت حزبي كافتو بوليتيكاوي اللي تون كتولة خيل نزز حلفنا يخونتات ناي مجمجام خونتات ير الله مالتي مس حزبتات ركبوا كاستاخل محزنو تخط أناخر بفلاي مسجراوتو مالتي مس حزبتات كانوا الكلنا حنتي قنچوم يمزوسدو إيرترا قالوا له خد قوم لسلزدو لينبر مس محراوني مس عفاروني مس إيرتراوني مس سودانوني تي ركو خستاخلو زدل زلو مالتيو سو من تايخ مسرت له زولكا أب متى بروح تسفى كم تصو زقول خناتي مسرت زلو إزبل زحلفوا جن كيناتن أي تقومن بقلت أمري والله مالت تي زوج بسلاخ شعب حزله متكم جزاء تدروني وينو لما تقرأينا محرين بسلام تقوم مفتح زي مخالص مجمريا بزنورات كوسات مستسرعات تسلفوا نيم حرا اللي تبفلاي حزي صحتات منوارو جيجا منوارو دقيمن كري وخمس اللوم يوم زروي زلو مالتي تبلي تلي حزي كتوس أنو ختكلا لك تسرعات مالتي من إنتان قبل عليه خاز بب مبرن بب تاران زوج حو نايت فعات كونتات كتكنس انتوينكا نايت سرعات بحري ترديخا نهزتات محزنات كتت أنا خلقت كلا لك مالتي بس عفار تمساسالي بس إيرتراون ننوح وان زت أنا زي تفتحت أجمعت اللغة خشاو كل تشحن 10 سلسلة خشاو كل تشحن 10 خشاو على بريتوريا زغط على مالتي أو كاب كلام جميل كاب بعد ما نقوله بتلمده كاب ناي بعد ما جميل مالتي وزي أبيت أتوكل زلوا يلك تحسب لك أو زخون بتات أتوكل الله أجمعت ملك بزلوا حجاوي بحجاوي من قد فتح صغل بحجاوي بخالة مداري تفتحوا زق بأمون بخالي كفتحوا بمقبار نقطع عليه خريو زخولهم يقوون زلوتي مسرح صوت متكلزي ناتي مسرت غيرنا مسهزتات زمدنا خفتر نولو زلنا زي زي مالت هزتات سلازدلي وطرح كون ايخيلن مخنياتكم انتو زولكوا هزتات وق بعلم مريحهم تواقيا ما يفلطون من داي نو زخم زغبره منغستات سو منغستات ون از غداي زي بتخكل كريو وخول الله زحلف انوتن كساران اخولي بزبل افلا لاي كان صقم كان ون كوفيل كات فتحلو political environment كتفتر كتكلا لك نباي تخور دلو نافزبي بس منغست بتكالا درجاون كون الله حزسو يزغبر زلو مالتي في نامنت مسنا محران توسيدكا من إليتات من باب له حسي أما نقول تقرأينا محران مالتي أبستوسونو توقسو وسيدمون بحدا كوينكا مدرخات مدلاو نامنت وكرا أوان سلفي ترى بالسجنام زغبر بحدا مزمر حوز الله ناي أورمو إليتون الله ناي تجارو إليت الله ناي محرا إليتون الله إذا حدا نجاري مالتي أبايتاون خمتنا يقدم كمت نبرة يكونن تي صليت صوت خونتات كم زين أقول كان معرارة خيوط خيد لها بس نا إرترا تري والله معهم already after border كاوي everything normal أبزخون الخونتات يزلوا تسب أي شغلين أي تجمن من على أو زي زربوشو زم تعال بهلو سجرد زصرحو تزي كويدم زهو هو زلوا بمخنيات تزنبر رسمي فتره كتيلا كتيل كفتحو زقبوم نشتهي دقاقت نقرات كل يوم سمنا ترخيو مخات خيد بزي منم وعلن قالني نوزي تأتي زلو أمونغو خليتي حزبي
بستفتر ركب مالتي زين أسفح خيخات كيد زلك تخابرك إرتنا يوشت قدام بعلم يصرحوا من قستاو صراحتهم نحنا إنها نتيبلنا بتمساس على الساعة منا وناي تقرأ وشت أو قداي يدمو توايد لهم زين تخوين نفتنا بقدم سلين من لس مالتي تهيدا يخون زلوا دليتاتهم ناسرحوا وشت أو دليتاتهم بعلم نافتسمو نحوار بهجتاتهم من دليتاتهم من جنكع كوفي لهم كسرحوا خلوا اللوام من الوقت زيخ تقبر كلها كل جزء معرض مالته يكونن أفلا لا يهلو كان مالته يكونن ثم فلا لا تحزن لهم أجمعون كتنتصر كتكل لك ناو جونس ناو جيتشتن زي وصلوا مخانم كتراجعت كتكل لك جونس جيتشتن أخل جزء حلي صنحي أوزي خابزي قدسي تخارينا هنا أخليو تزرع أنا مالتي طفي تزوي أو كل تيزلو هزبي عني مالتي تسديتي تبتينيو تتصقيم مويتو يو ስለዚህ እዩት ስራሕ ዘሎ እዚ መሰረት ዝገብረውን ይኽሉ ካብ ምንታይ ኩነታት ይርከበለት ይልካና ኣነ ብጣዕሚ እናተሳጣጠመ ናባይታ ወሪዱ ህዝቢ ዓዊሉ ክዛረበሉ ኣብኡ ኩሉ ዝኽእሉ ጉዳያት ሕቶታት እናልዓለ ናተራዳድሉ ዝኸይ ዘሎ ኩነታት ተፈጢሩ ኢለ የተኣምን ሕዚ ማለት እዩ ክንፅሩ ዝግባኦም እውን ብድፍረት ናሓተተ ዝሓለፉ መድረኻት ርኢኹም ትኾኑ ኢኹም ገና ናባይታ ትንቀሳቀሱ ህዝቢ ብደንቢ ክስታይ ኣሎ ግንዛበ ኣሎ ኣብዚ ኣብ ትግራይ ጥራሕ ይኮነ ኣብ ኤርትራውን ተመሳሳሊ እዩ ስለዚ ሕቶታት ኣለዎ ቀጻሊ ኮን ድዩ ናፍቲ ናይ ቀደም ዘይምለሰሉ ኩነታት ታይ ትገብሩ ኣለኹም ታይ ዘተኣማምን ስራሕ ይስራሕ ኣሎ ግልጽ ይኸውን ኣሎ ዝብሉ ነገራት እዮም ስለዚ ናባይታ ወሪዱ ክመጽእ ዝኽእል ድሕሪ ሕዚ መንግስታት ነዚ ሒዞም زلاق مقبار طرحي زخون زلو مالتي نزي نقبروا له زلنا مخنيات زي نور سلاز قطمنا زلو مبار كرات تحتاتلتي اتي حساب كمتي نتخاتلكم وزصنعكم يمثل ابتي قداي صمدو اسفح بيلو حزبي كمز تنكرن كم اون مس ايرترا طرح كمز يكون تركبيو اندا قدص صنيحو بمقصال ابزي بزعوا صمدو تكالاو كخون يلنا الله حدا بوناسكي بحد نكاتلو ذا صمدو زيا حجون تقلفي ابيد اساس እንደገና በአናውን በተግባራውነቱን ተጋረቡ ሙሉናውን ሐጋዚነ ዝጽምዶ ዝኮይና አካል ተጽምዶ ኮይና በእማን ብልቢ ከነአተዋ ይግባ ኢሳያስ ድማብዚያ ምስ ውድብ ሕወሓት ኮይኖም ተሐጋጊዞም ከመይ ዚኣ ተካላዊ ንግበራ ከመይ ተካላዊ ገርና ህዝብና ነድሕን ዘላቂ ዝኾነን ዘለዓለም ዓለም ዝተርፈና ሰላምን ርግዓትን ድሕንነትን راهوان كتصقب الحزب زي كم يقرنا مسرح نماشاشو نماخاخر مين نبل تبعي لهم تزخودوا دس يبلني ابزي ادما انا حجون صفطي ابي اساس يا الله اساس بيزا تلمن يزولون اساس تلمن اب صبوق ابزات صمدو صبوق درجه بصحخانا لها حجون انت خونه اليس اتهزبتي كلنا حزبتات سلام نرخول منقد يفتر እንደገና ተካላዊ ብዙخነ መንገድ ህዝብ خمرح ንግበር ሰብአዊነት ይሃልወና ስለዚህ እዚኣ ተማሻሽዋን ስኻይ ኻሙ ሓደ ነገር ክትገብር ብልሓታይት ስእንን ይኻ ኢለ ኣነ ዝሐስብ እሽም ባርኩራት ተመልከቲ እቲ አቦና ዝገርጻ ዝነበረ ጉዳይ ጽምዶ ብተካላዊ ዝኾነ ወይ ድማ ምትእማን ከሐድር እንድሕር ኮይኑ ንዕኡ ዝመርሕ አካል ክህሉ ንየዎ ብዓውይ ኢኻ ኢሳያስ እዚ ነገር እዚ አባኻ እዩ ሓላፍነት ይደሎ በአና ወገንውን ምድላው ክንገብር ክንክእልኒና ልበ ሙሉእነቱን ክንኣቱ ክንክእልኒና ዝብሉ ዘሎ እዚ አቦና ማለት እዩ እሽም ባርኩራት ታታትልቲ ኣብዚ ኣብዚ ቅጽል ብኻሊእ ዜና አብይ ንጀራ ታደሰ ዝኣተወሉ ቃልኒ ይባላል እንታይ ይባሓድ እንካተል ጠቅላይ ሚኒስትሩ አብይ አህመድ ለወድ ወረደም ቃል ገብተውለታል ከትላንት የቀጠለ ነው ሰሞኑ በትግራይ በኩል አነጋጋሪ ሆኖ ወድ ወረደ እንደዚህ ያለ ማስጠንቀቂያ ሰጠ እንደዚህ ያለ የሚሉ የተለያዩ አጀንዳዎች ያው ሲፋበረኩ ነበር ይሄ ከጠቅላይ ሚኒስትሩ የተገባለት ቃል እንዳለ ዛሬ ከብልጽግና ምንጮቻችን ያገኘነው መረጃ አለ አይደለም ብሎ ማስተባበል ይችላል እሱ ካስተባበለ ያስተባበል እስካሁን አላስተባበለም በሙሉ እሱ ብሎታል የተባለው በሙሉ እስካሁን አላስተባበለም ያስተባበላል ተብሎም አይጠበቅም ፎር ዘ ሬኮርድ ብሎ ያስተባበላል ተብሎም አይጠበቅም ያገኘነው መረጃ እንደሆነ እንደሚያሳየው ከስልጣን በፈቃድ እንዳትወርድ ብሎታል ጠቅላይ ሚኒስትሩ የሰማነው ከስልጣን ህወሓት ከስልጣን አንድ አመት ስትጨርስ ወረድ ካለ ከስልጣን በፈቃድ እንዳትወርድ
ህወሓትን ሳላማክር ዩኒላተራሊ የሹመት እንዲራዘም ቆይታ እንዲራዘም ደብዳቤ ጽፍልሃለሁ ዩኒላተራሊ ቲፒኤልኤፍ ሳላማክር እኔ ብቻዬን ነኝ አዲስ አበባ ጠርቼ ሾምኩ ህወሓት ሳላስፈቅድ ነው አሁንም እኔ ስልጣን አራዝምልሃለሁ ህወሓት ማማከር አይጠበቅብኝም ዩኒላተራሊ ደብዳቤ ስለምጽፍልህ ከስልጣን በፈቃድ እንዳትወርድ ብሎታል እንግዲህ በዚህ ሳምንት ብቻ 2 ጊዜ እንደደወለለት ምንጮቻችን ነግረውናል በዚህ ሳምንት ብቻ ጠቅላይ ሚኒስትሩ ለወደ ወረደ የደወለለት 2 ጊዜ ደውሎ እንዳናገረው ሰምተናል ይሄንንም ጭምር ይሄን ሐሳብ ገዝቶ ሊሆን ይችላል ሰሞኑ በማህበራዊ ሚዲያ ሲወጣ የሰነበተው ንግግሮች ከዚህ የመነጨ ነው የሚሉ መረጃ ወደ አዲስ አበባ አካባቢ አግኝተናል እና እንደ ሞራል ግንባታም አይዞ ከጎን ነኝ እንደማለትም አዋሪ አካባቢ ሴቶች አደባባይ የሚባል ከዚህ በፊት የምታውቁ ሴቶች አደባባይ የሚባል ጣይቱ አደባባይ ይባል ተብሎ አንዲት ዋሽንግተን ዲሲ ማን አለም ፀሐይነት ምን የምትባል ሐውልት አስገነባለሁ ብላ የኦህዴድ ካድሬዎች ከልክለዋታል የምታውቁት ያ አደባባይ ሴቶች አደባባይ ነው የሚባለው እዛ አደባባይ ለቤተሰቡ ቤት እንደሰጠው ትላንት በዚህ ሚዲያ ላይ አጋርተናቸዋል ዛሬ ማረጋግጠናል በጣም ብዙ ማስረጃዎች አሉ እዛ ቤት ለቤተሰብ እንደተሰጠው በተለያዩ ምንጮቻችንም እየነገሩን ይገኛሉ እና ይሄ በቲፒኤልኤፍ በኩል ያው ወረደ የተባለ ነገር የለም ትላንት እንደነገርናችሁ እኔ መረጃ ያለኝ ሶፋር ጊዜው ገና ነው ኤፕሪል 8 ነው የሚጨርሰው አንድ አመቱ ኤፕሪል 8 ሲጨርስ ምን ይሆናል የሚባለው የቲፒኤልኤፍ ነው ወደ ወረደ ተጠሪነቱ ለቲፒኤልኤፍ ነው የቲፒኤልኤፍ ሹመኛ ነው ቲፒኤልኤፍ ያስቀመጠው ነው ስለዚህ አብይ አህመድ አዲስ አበባ ሆኖ ደብዳቤ ጽፍልሃል ቢለው ትርጉም የለውም ግን አብይ አህመድ ኢቭን ለአንድ ቀንም ቢሆን ፍሪክሽን የሆነች ዲቪዥን መከፋፈል መጥፎ ስሜት ይፈጥርልኛል ብሎ ያሰበው የሆነ ነገር ከማድረግ ወደ ኋላ እንደማይል ይሄ አንደኛው ማሳያ ነው እና ካሁን ከመጀመሪያው ጀምሮ እምባርክስ ኩራት ተዓዘብቲ እቲ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ በአብይ ቃል ተኣቲሉ ዘሎ ነገር ኣብ ትግራይ ካብ ስልጣን ክትወርደሉ ትኽእል ግዜ ምስ ኣኸልካ ከይትወርድ ኢለ ደብዳቤ ክሰደልካ ይብሎ ተመሳሳሊ ኣብ አዲስ አበባውን መሬት ከም ዝሃወ ዝንገር ዘሎ ያው ብሓፂሩ ናቱ ልኡኹ ንምግባር እዩ ብዙሕ ጻዕዳ ዝገብር ዘሎ ዝመስል እቲ ኣካይዳ ማለት እዩ እስኪ ኣብ ዘለኩም ሓሳብ ኣብ ኮመንት ተካፍሉኒ ሽምባር ኩራት ተኸታተልቲ ኣብዚ ብዝቕፅል ዜና ኣብ ዓፋር ዝነበሮ ዕጡዋት ሓይሊ ናብ ኤርትራ ከይዶም ይበሃል ኣሎ እስኪ ብሓደ ንከታተሎ ናይ ዓፋር ወገናት ናብ ዓሰብ ምእታዎም ይቕፅሉ ከም ዘለው ተሓቢሩ ካብ ናይ ኢትዮጵያ ክልል ዓፋር ናብ ናይ ኤርትራ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ብምኻድ ኣብ ዓሰብ ይእከቡ ከም ዘለው ዝንገረሎ መንእሰያት ብቁፅርን ዓበይ ምምፅኦም ካብቲ ከባቢ ዝተረኸበ ሓበሬታ ይገልጽ ብሰንኪ ምስ መንግስቲ ፌደራልን ምስ መንግስቲ ክልል ዓፋር ዝተፈጠረ ዘይምቅዳው ናብ መሬት ኤርትራ ብምእታው አንጻር ናይ ክልል መንግስቲ ዓፋር ከገጥመው ዝወሰኑ ናይ ዓፋር ሃገራውያን ተቃልስቲ በብእዋኑ ናብ ኤርትራ ብምእታው ንወተሃደራዊ ንጥፈታት ክዳለው ከም ዝጸንሑውን ይሕበር ኣብ ኤርትራ ወተሃደራዊ ተዓሊም ብምውሳድ ነቲ ጸንሐ ዘይምቅዳው መሊሱ ናሃሪ ክውሰኽ ክሰርሑ ዝጸንሑ መንእሰያት ዓፋር ኣብዚ ግዜ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሖም ምህላዎም አንጻር ናይ ፌደራልን ክልልን ሰራዊት ክቃለሱ ዘኽእሎም ቁመና ሒዞም ከም ዘለዉ እውን ይግለጽ ሽምባር ኩራት ተመልከቲ እቲ ዜና ከም ዝተኸታተልና ይመስል ብኻሊእ ወገን ከዓ ኩናት ኤርትራ ካልኣይ ኩናት ኣፍሪካ ከይኸውን ዝብል ዓብዪ ስጋኣት እንዳሃቡ ከም ዝርከቡ ኣብዚ ዝበፅሕ ሓበሬታ እስኪ ብሓደ ንከታተል የኢትዮ ኤርትራ ጦርነት የአፍሪካ ሁለተኛው የዓለም ጦርነት ይሆናል እንዴት ናቸው ክቡራትና ክቡራን ቀደም ብዬ ያስታወኳቸውን ርዕሰ ጉዳይ ባጭሩ ልንገራችሁ አሁን ነው መፍራት በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ውጥረት የአፍሪካ ሁለተኛው የዓለም ጦርነት ሊሆን እንደሚችል ተነገረም በኢትዮጵያና በኤርትራ መካከል ዳግም ሊቀሰቀስ የሚችል ጦርነት እስከ 15 የሚደርሱ የሶስት አህጉራት ሀገራትን በማሳተፍ የአፍሪካ ሁለተኛው የዓለም ጦርነት ሊሆን እንደሚችል የሰላምና ግጭት ጥናት ባለሙያ የሆኑት ፕሮፌሰር ኬቲል ትሮንቦል አስጠንቅቀዋል። ፕሮፌሰሩ ለአናዶሉ የዜና ወኪል እንደገለጹት ከሆነ በሁለቱ ሀገራት መካከል ያለው ውጥረት መባባስ ቀጠናዊና ዓለም አቀፍ ኃይሎችን በቀጥታ ወደ ግጭቱ ሊያስገባ እንደሚችል ጠቁመዋል። ይህንን ስጋት ለመቀልበስም ኤርትራ በኢትዮጵያ የውስጥ ጉዳይ ላይ ጣልቃ መግባት እንድታቆምና የአሰብ ወደብን በሰላማዊ መንገድ ስለመጠቀም ድርድር እንዲጀመር ዲፕሎማሲያዊ ጫናዎች መጠናከር እንዳለባቸው ባለሙያው ጠቁመዋል። እንደዛ ኢኮኖሚስትና ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ያሉ ተቋማትም በአፍሪካ ቀንድ ላይ የተደቀነው ይህ የጸጥታ ስጋት በአፋጣኝ መፍትሄ ካላገኘ ዓለም አቀፍ ቀውስ ሊያስከትል እንደሚችል እያሳሰቡ ይገኛሉ። አዳዲስ መረጃዎችን አደርሳችኋለሁ። ፎሎ በማድረግ ተወዳጁ
እምበር ከስክብራት ተዓዘብቲ እዚ ሓበሬታ ከምቲ ዝሰምዓኹሞ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ዝሕዚ ሰዓት ኣብ ከቢድ ወጥሪ ከም ዘለዋ ዝፍለጥ ኮይኑ ያው ነዚ ስዒቡ ኸ እዚ ጦርነት እዚ እንድሕር ተላዒሉ ካልኣይ ኩናት ኣፍሪካ ክኸውን ዝብል ስጋኣት እዮም ኣቐሚጦም ዘለዉ ኣብዚ ኸ ክብራት ተመልከቲ ኢራን ብዙሕ መሳርሒ ኣብ ኤርትራ ስቶር ጌራ ወይ ድማ አቀሚጣኒ ይባሃለሎ እስከ በሐል እንካተሎ እንግዲህ ሰበር ተባለ አንድ መረጃ ልንገራችሁ ኢራን በርካታ እንግዲህ ጦር መሳሪያዎችና እንዲሁም ደግሞ ሚሳይሎችን እዚህ አፍሪካ ቀንድ ወይም ደግሞ ኢትዮጵያ ድንበር አካባቢ ላይ በመትገኘው እንዲሁም ደግሞ የኢትዮጵያ አካል በነበረችው ኤርትራ ላይ በርካታ እንግዲህ ጦር መሳሪያ ክምችት እንዳላት ምን አክሎቻችሁ ታውቃላችሁ አሁን ላይ እንግዲህ የኢራን ምንጮችን ጠቅሶ የተለያዩ የሚድል ኢስት ሞኒተር እንግዲህ ዘገባ እንደሚያመለክተው ከሆነም በርካታ ሚሳይሎችና እንዲሁም ደግሞ ድሮኖችን ከነ ባለሙያቸው በኤርትራ ውስጥ ላይ እንግዲህ ተሸክሽገው ይገኛሉ ተብሏል ይህም ደግሞ ኤርትራ በበርካታ ሁኔታ ላይ በህገወጥ መልክ የተሰባሰቡና ከኤርትራ የተቀበለቻቸው ወይም ደግሞ ከኢራን የተቀበለቻቸውን በርካታ ጦር መሳሪያዎችን ለተለያዩ ህገወጥ ሰዎች በማዘዋወርም ጭምር ኤርትራ እየተጠረጠረች ትገኛለች የአሜሪካ ግድ ልዩ ኮማንዶና እንዲሁም ደግሞ የአሜሪካ ልዩ የስለላ መረብ ኤርትራም በቀይ ባህር አካባቢ ላይ ከሁቲ ጋር በመሆን ወደ ኢራን የሚሄዱ የጦር መርከበኞችን ለማጥቃት መወሰናቸውና ይህም ደግሞ የኢራን አንደኛው ክንፍ የሆነ እጅግ በጣም በርካታ የሆነ እንግዲህ የስለላ መረቦችም በጥናቱ እንዳረጋገጡ ከሆነም ከሁቲ ጋር በመሆን ቀይ ባህርን ደግሞ ወደ ኢራን የሚደረገውን እያንዳንዱን የቀይ ባህር ጉዞን መቆጣጠርና ሁለቱ አካላት በምንም አይነት ሁኔታ ላይ የትኛውም አካል ቀይ ባህርን አልፎ እንዳይሄድ በተቀናጀ ሁኔታ ላይ ጥቃት እንዲፈጽሙ ኢራን አስታጥቃለች እየተባለ ይገኛል በርካታ ጦር መሳሪያዎችን እስራኤል ማነው ከኢራን በመቀበል ማለት ነው ኤርትራ በበርካታ ሁኔታ ላይ ለህገወጥ ቡድኖችና እንዲሁም ደግሞ ህገወጥ መሳሪያዎችን ለህገወጥ ቡድኖች በማዘዋወርም ጭምር የተጠረጠረች ትገኛለች ታዲያም እስራኤል ኔሴትና እንዲሁም ደግሞ አንዳንድ የሞሳድና እንዲሁም ደግሞ የሲአይኤ ሰላዮች ላይ በኤርትራ ላይ ከባድ መታቸውን ሊያወርዱ ይችላሉ ተብሎ ይጠበቃ ይገኛል ምክንያቱም ደግሞ በርካታ ሁኔታ ላይ አሁን ሚድል ኢስት ሞኒተር ይዞት የወጣውን መረጃ ያያየው ነበር ኤርትራ በህገወጥ መልክ ከኢራን የተቀበለቻቸውን በርካታ መሳሪያዎች ነው በሁቲ በኩልም እንዲሁም ደግሞ በሶማሊያ በኩልና እንዲሁም ደግሞ በጅቡቲ በኩል ያዘዋወረች መሆኑን ደርሽበታለሁ በሱዳን የእርስ በርስ ጦርነት ላይ ደግሞ እጅግ በርካታ የጦር መሳሪያዎችን በማዘዋወር ሚናዋ ከፍ ያለ ነው ስለዚህ ኤርትራ በቀይ ባህር አካባቢ ላይ እጅግ በጣም አደገኛዋ አሸባሪዎች ጋር አብራ የምሰራ ሀገር ነች ክስ አቅርቦባታል ይህን ተከትሎ እንግዲህ እናንተስ ምን አስባችኋል ምናልባትም በኢትዮጵያ ላይ ይጀምራል የተባለው የነበረው እንግዲህ ኢትዮጵያ ላይ ከፍተኛ ተባለ እንግዲህ የጦርነት ዘመቻዎችን ለማድረግ የተለያዩ መቀስቀሳዎችን ስታደርግ ነበርችው ኤርትራ ምናልባትም የልብ የተሰማትና እንዲሁም ደግሞ ደረቷን የነፋችበት ይህ የኢራን ድሮንና እንዲሁም ደግሞ የኢራን ሚሳይሎች ሊሆኑ ይችላል ተብሎ አብዛኞቹ እንግዲህ ግምታቸውን አስቀምጧል እናንተስ ይሄን ነገር ጠርጥራችሁ ታውቃላችሁ እስኪ ሐሳባችሁን ኮሜንት ላይ አድርሱኝ እውነት ኤርትራ የልብ የተሰማታ እውነት የኢራን ጦር መሳሪያን ይዛ ይሆናል ወይስ ውሸት ነው እስኪ እውነቱን አጋልጡ እምበር ከስኾርኩም ተዓዘብቲ እዚ ሓበሬታ ከም ዘምልክቶ ዘሎ ኣብ ኤርትራ ናይ ኢራን ሚሳኤላትን ከምኡውን ድሮናትን ከም ዘለዋ ይዝንገር ዘሎ ነዚ ሲዑውን እቲ ወጥሪ ዝኒኤ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ኤርትራ ነዚ መሳርሒ እዚ ተኣማሚና እያ እዚ ኩናት ክትውልዖ ትኽእል ሓበሬታ እዩ ዝዝርጋሕ ዘሎ እስኪ ኣብ ዘለኩም ሓሳብ ኣብ ኮመንት ኣቕምጡልኝ እምበር ከስክብራት ተዓዘብቲ ሓደ ክልተ እንዳበልና ኣብ ናይ መወዳእታ ምድላውና በፂሕና ኣለና حز خا رأي 2030 إيرترا زبلني اسكي بحد رأيه رأي 2030 إيرترا بسحن تصلوا مدب يقصص كم زلو تقليتون أميازيا 2020 نحت مزبقع حوافل زلقن عبالة زحلاقوتو استراتيجي رأي 2030 إيرترا بتمنقص إيرترا زحن تصوي يقصص كم زلو تقليتون اترأي 2030 مدب نيرترا كامناي عنقالوت قطبا بموصا نابزلقي حملاي قطبان مسقار علي مستند فمدب شوعات مسرطانيان أعنود كم زلو أما حبرا مرغبتا زوص حبريتا يرد استراتيجي حملاي مأكل تكنولوجي بمتبع بحتمت لتمركز ساعات بمقدال بمنقدي تحداسي ساعات ناب حملاي قطبان مسقار قدام علامات كون كله فريات حرشا بمعباي بمقبي نفسها مخال زبل علامات زحزيون رأي 2030 إيرترا بزخي تحاطرة كم هنسا منبري أبايتي قرر ما ينخلو علاماتات محازكاتات مخانو تحابريتا يرد التحابريتا وسيخو رأي 2030 إيرترا زلاقنا توريزم صنعا نقدن كم قدامنت بمحاز عبيد سباوي عاقمين مرقات أبتمرتن تعنان بركز بلا وفري بمكيار زيغاتات أبو حقرم قداموت أو فرتن تتكامتن مبارزن كديون رأي 2030 زمناو سرعة محدارة بمختل سلام تسطان حجر محاس كمون زباو رقات من رقات زنزب العلامة زكاتتيون منقص إيرترا نز رأي 2030 أبشوتو المبزح زتفل عليه عبيتي كزن تماي بمسرح مس مشارخ تأكلات بمتحبار قرب ساعات المحاس بزكاي زولو تعريض صبو قسكاس يري كم زولو يقل انبار كزغوركم تملكتي نايلو ما عندكم مدلاوي إذا تكاتتلو صنحكم يمثل أو نايلو ما عندكم مدلاوي حدش نجار كم زرهكم تسفان ناقوركم أنا أبزك فرليكم أبزز لكم سلام